Söyle. Tete qale. Hez dikir tu sevgî nedik sevgî bavê nedik sevgî me ji binê xwe ke timî li dero timî li bero emane boyax dikir tişt dikir xwe pê xwedî dikir birê xwe xwengê xwe pê xwedî dikirin. û xêrsever û rew rone xêr xêra hez dikir kincê xweş didane xelkê xelkê dida wî jî da xelkê. û wî ku işte cami çê dikirin û yurt çê dikirin û hesretê dil xwe rengî dikir û feqet İsrail İsrail هشت که هر ورگه برای بچه ورگه هشتا برای دسانه شهید بیه برای بچه بالک را یاردمی خو بالک را برای دسانه شهید بیه. ای جامع گند جامع چه کرد گو آته من هاد ببیز گفت رون گند دارن گفت فخر جامع چه کرد گو از بقوار ما تا قلب تا بل ما گو ما برای نکه و فرصت گو. ایون گو ایشتا گلا کرمز چاکو جامع چاکو یورده ولی نه کس که حساس بونو هو نذكر هو نادو. كثير حاسسنا وشكر بخدا الحمد لله نعيش كي جو ناي خمر جو خالق ابا بس بوسطة نذكر خالق وصل بوا إذا يوتل يدا هذا حال راتمان خو مساج مرد شنا مرد أو دك دين دك مدير خدي سيل أصلا يقول ما داردم أو خو راتمان خو دکو تا چطور لاقه yetiştirmiş kiyemiz خدا yetiştirmiş kiyem yetiştirmiş nakriye terbi talim خدا دویه دی من ندویه. بله. Belki vakti ki گفت که ما همه مسلمان گاز فلسطین را یاردمیه برم و کرک ورا فقاره ورا را یاردمیه برم. تا یعنی قول شهید مهدی که ارتالی را چه گفت؟ مرا گو گوانه مگو چیه گو سه مهمان کد که هر گوانه مگو چیه منزو گونه مگو اد که همه ما پاشا پرده خود درختی مگو که هر عمره گو اره مگو تو مش خور نه گو والله یا تا خور نه چطور من تو مخور نه مگو لازم مجرم همه مال مگو چه تو که ته مخور نه زن که کل فاتح خو گو نه نه گو که هر فلسطین مگو فلسطین کی داره کج که گوشت که هر فلسطین گو سای ویت مگو فخری خونی خوش بفروشه و دو دو چه خونی ما هانه واش بفروشه اوغل كل فايد خم ده يتم كشوندي أنا شاتنا پر شاتنا مگو تاتی حیثول بابا تعمر اوغل گید دستول گید چهار گید ای چوکی 25 رو که خودم که ما چه برق پی خلک پست که پست که ما پی خودی کن هر جن که نکنم اینا ما بکا یارم مگو مر گوات مگو چه گوات هر ما گوات هم شهید جی بمگو گو مگو تی ایلم هر گواری گوات تا ترسم مگو چه مثل ما ترسم اوغل گونه ترسم كنت حق ما حلال ناكم مگو تو چه ما حق خلت حلال ناكم حلال و من الله وچطور حق خلت حلال ناكم گونه ما که گم خام که خوشی دی گم ده 5 سال باره خام که خودی مره گم بیر کرو دی ونی ایم گونه مگو چیه گونه گو از که ما خام که خودی از که همه در کو دور شاید بمر من نگو شاید من که بمر من مگو خل داره دور کی داره این ده 5 سال مگو داره دور کی داره ولی گو اج نظام سه جار بن عربه خو کات نامر چه ادانه بن عربه کات شش مر نامر سه چهار جار عملیات بن نامر دیمه رزق قسمت کشان کشان که هر دستی گیور هر دستی اسرائیل هر او وقاس درجه مر گو یالاز گات کش رجا کدش تابکم آته مگو چیه گو اگر که من بکشم برم من بلال حاش به اسکنجه بکشم مگو قلت چل خودت خوازه بر خدا بتا دوا شور شور گفت متر نمون یک یکش گوانه مگو چه گو هر یک ما بسر دستا بریه گو گو مکری عربه مبری تو در تربیه کریم هاتنه گو که دست خود دان سر دل خو گو که شهید بمونه گو گو برا میز گو برا سر دستا برنه ها گو میز که برا تکبیر بر مگو لالو بیعت تب مرازه تا هو بکم هزه هو بکم گو خواهد که همه شهید بمه که هر بین گو تنوکی بمری گو که همه شهید بمه ام گو خدا شما شهید لغیتا مبارک بکن او چند خودت خوزه خدا ویل تا خود خودت تفشی تا خدا شور مگوتنه من نمال تر و مگو یاران ستاتی کر که ترشن داده من اجر که ترشن داده من هم چنه هم هوت قراج حتی قراج هوتنی گو آنه مگو چیه گو ورکن فطرف خوب کشینه فطرف خوب کشن برای مگو آبلا گو. Neke Fexrî li dû nor ne got Fexrî zer bî. Ya çim hinde min got Fexrî min her bi zor dêne her ê got a dikim her me. Got hone min got çi got calik got got her kes axler yalan axler. Got sen yanar axlersin got. Her kes yalan axler got. Sen yanar axlersin. Min got noxil got tu tu kutê her şehîd bî ez jî nogrim xêr got kes negrî ez jî nogrim. Got ez zanim te ez zanim got ez çila pir dine got te tim tim ber berde her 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 got. Te çavî hey jî bûyî got ew ê ditirsme. Min got na na wexil tiştik nawe inşallah. Min got madem tu wê zanî mere. Got ez ê herim ez ê şehîd jî bime got. Got Xuda şan min yolciyek rê ve bûne got ke biskine got ke em her pêgin. Em çûn gihiştê ketê çi erebê got hetê got abîm got sene baxîr di daîma sene baxîr di got daîma sene baxîr di. Min got belkî kenî min got belkî li jinikê xwe mêz kiriye. Gotiye na gotiye asta gotiye jinik minik neyê pêş çavê min gotiye tim diyê min tê pêş çavê min gotiye.